أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل کیا تو نے نہ دیکھا کیسا کیا تیرے رب نے ہاتھی والوں کے ساتھ ألم يجعل كيدهم في تضليل کیا نہیں کر دیا ان کا داؤ غلط وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ اور بھیجے ان پر اڑتے جانور جھنڈ کے جھنڈ تَرْمِيهِمْ بِحِجَارَةٍ مِّن سِجِّيلٍ جو پھینکتے تھے ان پر پتھریاں کنکر کی فَجَعَلَهُمْ كَعَصْفٍ مَأْكُولٍ پھر کر ڈالا ان کو جیسے کھایا ہوا